آزمانک کلمانٹ، آزمانکار مہلب دشتی۔ ملوری ءَ آندیک ءِ دیما نشتگیں کلمانٹ زندگی ءِ تہنائیں راہانی سپر ءِ دمبرتگیں عکساں چارگا ات۔ چم ترہول ترتگ اتنت۔ ماہیں گوناپ چو ہالیگ ءُ ڈوڈے مشکا کرچک ات۔ گوشے گوریچا ہشک کتگ۔ ارسانی کاروان سر کپت انارکانی دلبندا جنزان دیم پہ جیگ ءِ بہشتیں منزلا۔ کلمانٹ عکس ءِ دیما اوشتوک ات۔ گوں ہدا ءَ گلگ کنگا ات۔ اے ہدا، زاناں من اے دنیا ءِ وشیانی قابل نہ آں؟ اے ہدا، تو وتارا انساپ ءِ واجہ، حق ءِ واجہ گوشے۔ اگاں تو انساپ ءِ واجہ ئے، گڑا تو منی زندگی ءَ چونیں انساپے کتہ؟ من زاناں ہمراہ ءِ لاحق نہ آں؟ اے ہدا، تو منا پرچا چو درآمد کتہ وتی چمانی چاگردا؟ چو پرچا تہنا کتہ اے بنی آدمانی جنگلا؟ کلمانٹ ءِ چم آندیکا کپتنت ءُ عکسا چارگا لگت۔ زندگی چو منی آسگواریں چماں بچکندی ءِ دروگیں نامے۔ نصیب ءِ وابیں زمانگ ءِ دروشم من تہنائی ءِ چیرا دیستگ۔ دائما چو مرتگیں زیما منی بالادا ڈنگ جنگا۔